السلام علیکم سنگت، اڄ تہاکوں رمضان بے کس نال ملاقات کرویندے پئے ہیں، جیندے کولوں جیڑھا ہے عید تے لویراں کرݨ والیاں چھریاں وغیرہ ملدن۔ جی رمضان بھائی، کیویں حال ہے؟ الحمدللہ خیریت ہے، اللہ پاک دا احسان ہے سائیں۔ اچھا، ݙسیسو اے چھریاں دے متعلق، ݙکھیسو پہلے تاں سارے دوستاں کوں۔ جی ہاں، اے سائیں، اساں عید دی سہولت واسطے چھریاں گھن آئے ہیں۔ جی ہاں۔ جیڑھیاں کہ ٻہوں اچھی کوالٹی دے ہن۔ تے اے خاص تحفہ ہے جیڑھا ساݙی پراݨی روایت لویراں والے۔ اے اوندے واسطے چھری اساں بݨائی سے۔ تے ایں کن ہٹ کے وی ساݙے کول ڈھیر سارے کوالٹیاں دے وچ چھریاں ہن وزیر آباد دیاں۔ تے انشاءاللہ تساں ہک ٻئی چھری جیڑھی اے تہاکوں لویراں واسطے ݙیندے پئے یا ٻوٹیاں کپݨ واسطے، اے تساں جیلے گھنسو، اے سمع و ہوا دی مہر ݙیکھ کے گھنسو۔ ایندے ݙو نمبر لوک ہی ٻیٹھن، او تہاکوں ݙو نمبر شے ݙیسن۔ تاں اے کوشش کریسو، کیونکہ ایندے واسطے ٻہوں وݙی سہولت ہے۔ اے ہکو بندہ ایندے اتے گوشت کپ سڳدے۔ اے تساں ݙیکھسو ٻیٹھے، ہر قسم دی ٻوٹی، لویر، ایندے ݙوجھے بندے ݙیہاڑی والے دی ضرورت کونی۔ تے لویراں اڄ کل اہم ضروری ہن، جو واپڈا دی لوڈ شیڈنگ دی تہاکوں پتہ ہے کہ مکالا ہے۔ ایندے واسطے او فریجیں گوشت نہیں ونڄ سڳدا۔ تساں اے لویراں کر کے تے گوشت کوں استعمال کریسو انہاں دے۔ تے میرا پتہ شاید تہاکوں یاد ہوسی، محمد رمضان بے کس، اڈا نئی ویلا، تحصیل بروہہ، ڈی I Khan, کے پی کے، پاکستان۔ اچھا، اے سنگت کوں ہی کیویں لویر کر کے نمونے واسطے ݙکھاؤ ہا نا، تاں چھری دا ہی پتہ لڳ ونڄے ہا تے تہاݙا پتہ ہی لڳ ونڄے ہا، ݙیکھاں۔ جی ہاں، اے سائیں لویر تساں ݙیکھسو چا، اے بڑی آسانی نال تھی ویندی رہندی ہے، جیڑھی کہ انشاءاللہ تہاکوں پسند آسی۔ اے ݙیکھ گھنسو، اے پراݨی روایت ہے ساݙی سرائیکی دی۔ تے اے دکان دا پتہ یاد رکھسو۔ تے انشاءاللہ تہاݙی خدمت وچ حاضر ہیں۔ ٻیا چھریاں تیز کرݨ واسطے تشریف گھن آسو، کیونکہ اڄ کن بعد زیادہ رش تھی ویسی، وت تہاݙے چھریاں دا صحیح کم نہ تھیا ویسی۔ تاں مرمت دا کم اتھاں باقاعدگی نال تھیا ویندا تے ٻہوں خوبصورت۔